अस्सलाम वालेकुम नाजरीन. هنا حکیم غلام رضا ماما مصروف استا درو بوٹه میکنه. هنا یعنی جای چای کوی زیاده ماشالله خوب تازه تازه مست یعنی ناتوخ چقدر زیاد بور شده یعنی جای استا خو صحیحه یعنی را چای کوی مگه ایرا دروشت آلاف هم مگه ایرا مردم از ما مردمی وطن کی است ایرا درشتگم مگه مردمی وطن درشتگ مگه ما ایرا درشت آلافم مگی باز مردمی وطن ایرا چای کویی هم مگه پودینه کویی هم مگه چرا تاب ازی کی است خونوگ است یه تا نشانی ازی است که گلای باینجانی مونه نشانی ازی است که گلای باینجانی مونه یعنی توخکن این گلایش باینجانی است این تا خوب گلای باینجانی مونه تا بزی خونوگ است ای برای سیستمی کوره خوب است امزو مو مردمی را درشت آلاف مگی ای برای سیستم خوب است برای شکم روی و غیره برای پیچشی بسیار خوب دیگه بوته است ای یعنی بوتا ماشالله چی خوب دلین بور شده اینه توخکن اون خوب دلین بور شده دایی دره ماشالله بوتا زیاد است بسیار خوب بوتا دایی دره کنجکی بس دایی لبار کزر کزا نمیله اون میم سیا بوتا کیه نه ریکاردینگ تو است این وقتی پودینه کوی مورد هم زد بس میره کٹ کنو آن یه گون بالشی یک تایه همی پودینه کوییه آن چای کویی هم مگه پودینه کویی هم مگه این بخشه دردی کوره هر قسم دردی کوره یا نه او خوب مونه اینه اولا ماما میکندم زد بس اون مخلطه رو پور کنم بس ये चीज़ा तमाम द कुआ बुर मुशरा तो कुदरत खुदा अच्छा गी संगा बुर मुशा अजमने संगा तो अजमने चटानी संग वो संग कट्टर चटान से अजमने जो बुर मुशना जम सर बुर शिदा अज खाक बुर ना मुशना ही ना दिगाई ای پودینه کویی که است بخش سردردی بسیار خوبه هر کس که مایگرین داره نه سرش درد منه بخش ازو بسیار خوبه همیشه که درد نمونه مایگرین که مشنه بخش ازو بسیار خوبه ایر که جوانی کویی یا عام جوانی گٹ کده بخور نه چای جور کده درد एकदम ختم منه اون رو ڈاکٹر هم دا پس از دی डॉक्टर इनारा फ्रांस और बरतानिया में खाया दम सर ये मुबरा ये दिमागी तवाज़न हम सही मुना बीमारी कौरा दिमागी तवाज़न दर्द सर
مایگرین کی داره نه هر کس یعنی استعمال کنه همیشه سرش درد که گم مونه شده در سردردی رو گم مونه هان این خوشبوشی باش چقدر زیاده آن پودینه لی خوشبوی میده نه امی بوتا تمام بیزرر بوتاه بس بیا چرا این دبلیز سنبال نمیکنی خو آن داواری صحیح است از من از سنگی استه بایی آن خیال کنو بایی بیا موبایل خو بگر گرفتیم تمام